کتاب مروارد، دومی در۔ اے شہر دریائے ہما شاہگانیں کرا آباد انت کہ اودا زر چول کایاں و ہوار باں۔ تیاب کرا کوہنیں زردیں ماڑی مکاں و تیابا اسپیت و سبزیں بوجیگ کہ شہ نیارٹا اتکگ اتاں و آہاں شہ کرناں ساری واٹر پروف پلستر جتا و محکم کنگ بوتگاں و اے دریا وردانی یک چیریں ازمے ء۔ اے بوجیگ برز و باز ڈولدار اتاں کہ آئی ء دیم ء بہر کمان ء ڈولا نیاما دور انجو گوں آئی ء ہوار چیلکا بستگیں کسانیں بوجیگے ء۔ تیاب ء ریک زرد ات، بلے آپ ء کرا ہشت سنگ ء ٹکر و سونس اتاں۔ ریکانی ٹنگاں تگس اوں ساڑی اتاں۔ شہ کسانیں کونڈاں تگس برے تہا و برے ڈنا در اتکاں و زر ء تہا اوژنا کنوکیں چیزانی کمی نہ ات۔ سبزیں کاہ و زری آسپ گوں اشیا تچگا اتاں۔ کاہانی سرا لولک و زہرناکیں ماہیگانی کوزہا و رنگیں اوژنا کنوکیں تگس اشی سرا سٹت و کپتاں۔ تیابا گژنگیں کچک و ہوک وتی وراک ء درگیجگا یلہ اتاں کہ بلکنا گوں مزنیں چولاں مرتگیں ماہی یا گڑا زرباری مرگے بئیتیں۔ اشانی تہا ہچ شکے نیست انت کہ سہب یک باپوریں سہبے ء، دنز و پریشتگیں آپ بیگواہ اتاں۔ ہما گوات کہ شہ آئی لہتے چیز مزن درا بباں۔ دراہیں زرارا وتی امبازاں زرتگا، اے پیما ہمک چیز گیر گواچنی و ہمک نگاہ بے باوری آماچ بوگا ات۔ پری ہاترا زر و ڈگار صاف و سلہ و واب رنگ اتاں، بلکنا اے پری ہاترا ات کہ تیاب ء مردم گواچن و ہیالا گیشینت کرت بکناں، بلے آہانا وتی چمانی سرا باور نہ ات کہ شہ آئی ء دوری ء کساس زانگ ببی یا صاف و سلہی اندازگ بوت بکاں۔ شہر و تیاب ء کرا کنڈ و بیٹیں علاقہاں داں دورا جر و بوٹگ رستگ اتاں و ندارگ روژنا ات۔ وہدے کہ دومی نیمگا کنڈ و بیٹیں جنگل سبز رنگیں یک بلاکے ات۔ دور تیابی جاگہ اے چموکیں ندارگ ء پشتا چیر ترتگ ات کہ چو آپ ء ڈولا گندگ بو۔ اودا چماں گوں گندگ ء سرا باور کنگ نہ بی، آئی ء ہچ ثبوتے نہ بوتگ ات کہ تو ہرچی کہ اودا دیستگ ات گواچنی ہست ات یا نہ، و اے تیاب دپی ہند ء نندوکاں اے امیت ء کہ دراہیں جاگہ ہما نیمگا ہاں و آہانی واستا حیرانگی ء ٹوکے نہ ات۔ آپ ء سربرا رود ء ڈولیں دنزے تالان ات کہ آ روچ ء گرمیں برمش ء شنگ و شانگ کنگا گلائیش اتاں۔ دریا وردانی کڈک شہر ء راستیں نیمگا تیاب ء پشتا اتاں و ہمے جاگہ ء دیما بوجیگ و یدار اوشتوک اتاں۔ کینو و جیونا میدان میدانا آہان و تیابا ہما جاگہا اتکنت کہ اودا کینو ء بوجیگ ات۔ ہمے آئی ء گرانبہائیں چیز ات۔ اے بوجیگ باز کوہن ات، ایشرا کینو ء پیرکا شہ نیارٹا آورتگا و کینو ء پسارا داتگا۔ اے پیما نوں ایشی ء واہند کینو ات۔ ہمے بوجیگ آئی ء روزگار ء وسیلہ ات۔ بوجیگ ء واہند ء ذمہ واری ات کہ آ وتی زال ء وردن و وراک ء بند و بست بکن۔ ہمے بوجیگ ات کہ آہانی لاپ ء جلا بتوسینیت و ہمک سال کینو ء گوں پلاسٹرا ایشی ء گنڈ و سنڈ کرتگ ات، ایشی ء چیریں وڑ و ڈول ہوں آئی ء پسارا ہیل داتگ ات۔ وہدے آ آئی ء کرا رست، آئی ء گوں مہری وتی دست آئی ء سرا سمارت، انچوش کہ مدامی آئی ء کرتگ ات۔ آئی ء وتی باسکٹ و دوئیں چیلکاں بوجیگ ء کرا ریک ء سرا ایر کو، پدا کمبل ء را پتایان بوجیگ ء کمان ء وڑیں بہرا گوں یکجا کرت و ایر کرت۔ جیونا ء کویو ٹیٹو زرت و ہمے کمبل ء سرا واپیں، پدا وتی شال آئی ء سرا ایر کو، دانکہ روچ آرا مسوچی۔ اے وہدا آ سہڑتگا، بلے کوپگ ء گوات داں آئی ء گردن، گوش ء چیرا و داں دیما تالان بوتگا۔ آرا کمے تپ ہوں ہستا۔ جیونا آپ ء کرا شو، زر ء سونس جم کنگا رند آئی ء پلٹس جوڑ کو و آرا کویو ٹیٹو ء کوپگ ء سرا ایر کو۔ اے یک جوانیں علاجے ء، بلکیں شہ ڈاکٹری درمان و داروا شرتر، بلے اے علاج ء ہچیں ارزشتے نیست ء، پرچا کہ باز ارزان و بے قیمت ء۔ کویو ٹیٹو ء ٹیٹنس ء گور نہ جتگ ء، بلکنا ایشی سبب ایش ات کہ جیونا ء ہما وہد ء زہران ء چونستگ ء، بلے آ وتی اولی زہگ ء باروا دلجم نہ ء۔ آئی ء وتی زہگ ء واستا جان سلامتی ء دعا ہوں نہ کرتگ ء، بلکنا آئی ءَ اے دعا کرتگ ات کہ آرا یک مرواردے برسی، دانکہ آ وتی زہگ ءِ علاج ءَ کرت بکن، پرچا کہ انسان ءِ ذہن ہما پیما بے گواچن انت چوش کہ تیاب ءِ پرشتگیں آپ۔ کینو و جیونا وتی بوجیگ ءَ را تیلانک دیان ءَ آپ ءَ و وہدے کہ آ آپ ءِ تہا شت، گڑا جیونا آئی ءِ تہا سوار بو۔ وہدے کہ کینو داں ہما وہد ءَ تیلانک دات، داں کہ آ روان نہ بوت و گوں چولاں دیم پہ دیم نہ بو۔ پدا کینو و جیونا ءَ را ہلائینان ءَ زرا و پدا آ روان بوان تیزتر بو۔ اے دگہ مروارد درگیجوک باز دور شتگ اتاں۔ لہتے ساعتانی تہا کینو دیست کرت کہ آ دنز و مج ءِ تہا صدفانی بسترہ ءِ سرا روگا ہاں۔ آپاں بروکیں روژنائی ءِ برمش ہما صدفانی سرا کپگا اتاں کہ آ زر ءِ تہا ایر کپتگ اتاں۔ اودا پرشتگیں و پچیں صدفانی مزنیں کساسے کپتگ ءَ۔ زر ءِ اے ہما وڑیں جہلانکی ات کہ آئی اسپین ءِ بادشاہ ءَ را ہمینکا مزن و استومند کرتگ ءَ کہ آ کوہنیں زمانگ ءَ یورپ ءِ یک مزنیں طاقتے جوڑ بوتگ ءَ۔ آ مڑ و جنگانی ہرچ و درچ ءَ ابید وتی ارواہ ءِ تاہیر دئیگ ءَ گرجا گرانی رنگ و روگن کنگ ءَ ہوں ساڑی ءَ۔ اے پچیں کرکینکانی سرا کسان کسانیں تگس لک کپت و ایر کپتاں، گوں اے صدفاں بلکنا ویلے ہوں بوتگ ءَ۔ ریک ءِ کجام ہوں دانگے اودا اتکگ و گوشت ءِ سوزش ءِ سبب جوڑ بوتگ و آئی ریک زرہ ءِ سرا وتی رکینگی جبزہ ءِ ردا سیمنٹ ءِ محکم و لیسیں بہرے جوڑ کرتہ، بلے یک رندے بنا بوگ ءَ رند اے عمل ہمے پیما برجاہ مانی۔ بزاں ریک ءِ ہمے زرہ ءِ سرا کہ ایشرا ڈنی جون بگوشاں، سکیں لیسیں بہر داں ہما وہدا بدانا روت دانکہ صدف پچ مہ بی۔ مہلوک شہ کرناں اوژنا کنان آپ ءِ چیرا جہلانکیا رواں و صدفانا پچ کناں، پروشاں و ہمے ریک ءِ زرہا کہ آئی سرا صدفا محکم و لیسیں بہرے جوڑ کرتگ، ہمیشیا درگیجگ ءِ جہدا کناں۔ گوہر ءِ درگیجوکیں اوژناگرانی دور داتگیں پچیں صدفانی کرا ماہیانی مزنیں کساسے گندگ بو کہ آ صدف ءِ درپشوکیں بہرا سنٹ جننت و رواں، بلے مروارد انچوش دست نہ کپی و اگاں کسیارا دست کپی، گڑا گوں آئی خدا یا دیوتائی مدد و کمک گون بیتیں۔ کینو ءِ کرا دو چیلک اتاں۔ یکے ءَ مزنیں سنگے بستگ ءَ و گوں دومی ءَ یک ٹوکریے۔ آئی ءَ وتی جامگ و ٹراؤزر کشت و وتی کلاہ بوجیگ ءِ تہا ایر کو۔ آپ برابر ءَ۔ آئی ءَ یک دستے ءَ سنگے ات و دومی دست ءَ ٹوکری زو پدا آپ ءِ تہا شو۔ گرانیں سنگ ءَ آرا داں جہلانکی ءَ برت و سر کو۔ جہلا بربڑی و بلبلا جوڑ بوتاں، پدا آپ صاف بو و آئی ءَ دیست کو۔ آپ ءِ سربرا یک شیشگے جتگ ءَ، شہ آئی ءَ روژنائی داں جہلا شتگ ءَ و آہاں شہ ایشی بوجیگ ءَ تلو دیست کو۔ کینو گوں ہیالداری ءَ سر و پر کرتگ ات کہ چو مہ بیت شہ آپ ءِ چولاں ریک و ہاک بجنباں۔ آئی ءَ پادانی کرا سنگ ءَ را دی و آئی ءَ وتی دستانا کار بندانا صدف ءِ مزنیں کساسے وتی جہد برجاہ داشت۔ جاہے صدف جدا جدا کپتگ اتنت و جاہے مزنیں کساسیا۔ آئی ءَ آہاں زو و وتی ٹوکریا مان کنان کتاں۔ لہتے جاہا کرکینک صدف یکے دومیا ہوار اتاں۔ نوں ہرچی کہ بوتگا، کینو و ایندگہ دراہیں مردم شعر و باگلانی تہا جننتش۔ آہاں ماہیانی سوت جوڑ کو، زر ءِ مستی ءِ و زر ءِ واہ و آرام ءِ، تہاروکی، روژنائی، ماہ و روچ ءِ سرا و اے دراہیں سوتاں گوں کینو و آئی ءِ مردماں برت و سک دات۔ دراہیں سوت و ہما کہ آہانا بیہال کنگ بو، و وہدے کہ آئی ءِ ٹوکری پر بو، گڑا سوت کینوئے ات و سوت ءِ ماترا آئی ءِ دل ءِ درکگ ات۔ انچوش کہ شہ دمبندیا آرا آکسیجن رسگا بہ بی، انچوش کہ سوت ءِ وشی سبزیں آپ ات و کسانیں جناورانی سبکیں رفتار و ماہیگانی دل۔ بلے اے سوتانی تہا چیریں یک اندری سوتے ات کہ گوں مشکلا آئی ءِ نیمگا دلگوش گور کنگ بوتگا۔ بلے آ مدامی ہمودا استگا، باز وش زیمر و کساس دومی سوتیا گوں ہمگرنچ و اے سوت گوہر بوت کرت۔ ہرچنکا کرکینک ٹوکری ءِ تہا دور دئیگ بوتگا، دراہینانی تہا مروارد بباں، گمان ہمیش ات کہ اے پیم نہ بی، بلے بخت و دیوتا بلکنا ہمائی ءِ حقا اتاں۔ کینوا زانت کہ بوجیگا نشتگیں جیونا پر آئی ءَ جادوئی دعا کنگا ایں۔ شہ دیوتاہاں بخت ءِ زنگ، پرچا کہ کویوٹوٹو ءِ کوپگ ءِ گوات گپتگیں ٹپ ءِ واستا بخت ءِ یاری پکار ءَ و چوش کہ سک ضروری ات و واہش و ہمے پیم۔ پرے ہاترا مروارد ء باریں کسانیں سوت سہب ء وہدے الم باپوریں وڑی ء شنگ و تالان بوتگ ء، بلکنا اے سوت ء پیلوئیں شعر زر ء جہلانکی ء سوت ء تہا صاف و نازرکیں اندازے ء ہوار بوتگ اتاں۔ کینو وتی شری، ورنائی و طاقت ء کمک ء داں 2 کلاک ء بید شہ تکلیفی ء آپ ء جہلانکی ء بوت کو، دانکہ آئی ء وتی کار شری ء سرا کرت بکاں و مزن مزنیں شرے کرکینک گچین کنان وتی ٹوکری ء مان بکاں۔ آ تاو و تو اتاں، پرے ہاترا اے صدفانی پوش سک بند اتاں۔ اشی راستیں دست ء کوہی تلانک اتنت کہ گوں آہاں بازیں کسان کسانیں صدف لچتگ اتاں۔ داں اے وہدا بیکار اتاں۔ چوش کہ کینو دومی کوہی تلانکی نیمگا شتگ ات، پدا آئی ء یک کورکی ء چیرا یک مزنیں صدفے دیست کہ ایوکا ہمودا کپتگ ات۔ آئی ء نزیکیں ہچ مردمے اودا نہ ات کہ کرکینک کمے پچ بوت۔ ہما تلانکا آئی ء را رکینتگ ات۔ کینو ء گوشے چہ ہمے پچیں بہرا روژنائی ء درہگا دیست و پدا کرکینک بند بوت۔ آئی ء دل ء دریکگ تیز بوتاں، سوت ء طرز اشکنگ بو، بلکنا شہ نگینگ ء یک وشیں زیمرے آئی ء گوشانی میار بو۔ آئی ء صدف ء را گوں مضبوطی ء چست کرت و وتی سینگ ء داشت۔ آئی ء لگتے جت و وتی پاد شہ سنگ ء دور کرت و آپ ء برزی نیمگ ء آیان بو۔ پدا آئی ء سیاہیں مود شہ روچ ء برمشاں ترپگ ء لگ اتنت۔ آ وتی بوجیگ ء نیمگ ء روان بو و صدف ء را بوجیگ ء تہا ایر کو۔ وہدے آ بوجیگ ء سوار بوگ ء ات، گڑا آ وہد ء جیونا آرا مہر داشت۔ شہ جبزگاں آئی ء چم گوشئے روژنا اتنت، بلے آئی ء گوں دلجمی و تاہیر ء سنگ ء را برزا کشے و پدا شہ صدف ء پریں ٹوکری چکت و بوجیگ ء زرت۔ جیونا آئی ء جبزگانی مارشت مارتاں، بلے آئی ء انچش پیش داشت کہ آ دگہ جاہے ء چارگا انت۔ کجام اوں چیزے ء باروا زیات واہشت شر نہ بیت۔ برے برے اے بخت ء را دگہ دیمگے ء برت کن۔ اے چیزے ایوکا لوٹ زیادہ شرتریں۔ ترا گوں خدا یا دیوتاہاں گوں فہم و زانت ء پیش آیگی انت۔ بلے جیونا ء وتی ساہ داشت۔ کینو گوں چار و بیچار ء وتی کسان و محکمیں کارچ پچ کو، نف و زیاں دل ء داران ء ٹوکری ء را چارے، بلکنا اے مزنیں صدف ء را رند ء پچ کنگ شرتر بہ بی۔ آئی ء شہ ٹوکری ء کسانیں صدفے چست کو، آئی ء را برے، گوشت ء اندر ء چارت و آرا آپ ء تہا دور دات۔ پدا انچوش لگت کہ آ اولی رندا مزنیں صدف ء گندگا انت۔ آ بوجیگ ء تلو ء نشت، کرکینک زرت و آرا چارگا لگے۔ سیاہیں کرکینک ترپگا ہا۔ کینو ء نزانت کہ آرا پچ بکن یا مکن۔ آئی ء ہرچی کہ دیستگ ات بوتگاں آ چیز نہ ء۔ اے زر ء تہا اصلی و گواچنی ترپگا شہ زیات غیر گواچنی درپش و ترپگ زیات ات۔ بلے جیونا ء چم ہمائی ء سرا سک اتنت و آ ودار کرت نہ کو۔ آئی ء کویو ٹوٹو ء سر ء سرا وتی دست ایر کو، ایشرا پچ بکن، آئی ء گوں نرمی ء گوشت۔ کینوا ء گوں شیواری ء کارچ کرکینک ء تہا مان کرت۔ آ مارگا ات کہ تہا یک سکیں چیزے ہست۔ آئی ء بلیر گوں زانتکاری ء کارمرد کت۔ اے پیما کرکارا بند کنوکیں گوشت کمے سست بو و صدف پچ بو و لنٹ وڑیں گوشت کمے سٹت و کپت۔ کینو گوشت چست کرت، آ ہما جاگہ ایر ات۔ مزنیں مروارد، پیلوئیں، چوش کہ ماہا۔ آئی ء سرا وہدے کہ روژنائی کپت، آ گوں چماں چارگ نہ بو کہ اینکس مزن ات۔ چوش کہ زری کلاگے اسپیدگ، اے دنیا ء مستریں مروارد ات۔ چو گوشے جیونا ء ساہ بند بو، شہ آئی ء دپا آسے درا۔ کینوا ء واسطہ چیر اندریں سوت کہ بلکنا مروارد ء باروا ات، شرتر و ڈولدار بو۔ وش زیمر، روژنا و سوبمندی ء چکار۔ اے مزنیں مروارد ء سربرا آ وتی واب ء دروشما دیست کرت۔ آئی ء شہ مروکیں گوشت ء اے بے مٹیں نگینگ ء را زور و وتی دست دل ء ایر کو، پدا آرا اے دیم و آ دیم کنانا چارے و اے آسرا رست کہ اے ہمک ڈولا پیلویں۔ جیونا آئی ء کرا اتک و آئی ء دست ء نگینگ ء را شری ء سرا چارت۔ اے ہما دست ات کہ ڈاکٹر ء گیٹ ء ٹپی بوتگا، لنککانی بندانی سرا ٹپ، زر ء آپ ء سببا بہور و اسپیت بوہگا ہا۔ جیونا بس انچوش کوئے ٹوٹو ء نیمگا شت کہ آ وتی پس ء کمبل ء سرا وپتگ ات۔ آئی ء زری سونس، پلٹس، دور کرت و آئی ء کوپگا را چارت۔ کینوا ء کوکار کو۔ کینو شہ مروارد ء سربرا دیست کہ آئی ء زہگ ء کوپگ ء گوات کم بوانا، شہ آئی ء جانا زہر کم بوگا ہا۔ پدا کینوا ء نگینگ وتی مشتا زرت و جبزگانی آماچ بو۔ آئی ء وتی سر کمیں پشتا برت و شہ وشیا کوکارے جا۔ آئی ء چم برزا شتاں و گوں کوکارا گوشئے آئی ءِ بالاد سخت و ڈڈ بو۔ دومی بوجیگانی مردماں آئی ءِ نیمگا چارت و ہبکہی و شتابیا وتی وتی بوجیگانی دیم کینوئے بوجیگ ءِ نیمگا کرت۔ بلوچی plate form YouTube channel.